وقاعد وناصر ودليل وعونا، حتى تسكنهم أرضك طوعا وتمتعه فيها طويلا. يا رب محمد وآل محمد، عجل فرج آل محمد. اللهم صل على محمد وآل محمد. صلوات۔ اللہ عبادت قبول فرماوے، حاضرین دے اللہ گناہ معاف فرماوے۔ تھوڑا جیہا اچا کر۔ مالک تہاݙا ٹورا قبول فرماوے۔ بانیان دے رزق برکتاں ہوون۔ درود پاک سارے پڑھو چا۔ اللہم صادق آل محمد فرمیندن، بروز محشر بڑا روشن اور منور ہوسی ہر اوں بندے دا چہرہ جیڑھا ساݙی ذات تے کھلے چہرے نال صلوات پڑھدا ہووے۔ صل علی محمد و آل محمد۔ نوکری ݙیوں بابا؟ اڳوں جا ویلی پئی ہے، میں ہݨ تاں گرمی سݙیندا نہ۔ چلو جتھے جتھے ٻیٹھے ہو، سائیاں دی عظمت تے درود پاک پڑھو۔ مخدوم ہمیں کب ہے تیری تیری وصف کے رقم۔ پڑھو صلوات مولا دے نام تے بلند آواز نال۔ ٻہوں ڈھلی ڈھلی صلوات ٻیٹھے پڑھدے ہو۔ اللہم صل علی محمد۔ بسم اللہ چاچا، خیر ہے۔ اللہ عبادت قبول فرماوے۔ حاضرین دے اللہ گناہ معاف فرماوے۔ تبھی تاں گھبرائے تے نہیں ٻیٹھے۔ حقا کہ خداوند تو ہے، تو ہے لوح و قلم میں۔ پڑھو صلوات مولا دے نام تے بلند آواز نال۔ اللہم صل علی۔ آکھے، اڄ غربت، تھوڑا جیہا ٻولو، اڄ غربت۔ بسم اللہ۔ بہت پراݨا جیہا بند ہے۔ میرا بھرا پڑھدا پیا ہے تے چلو میں وی بی بی دے ݙکھ پڑھاں چا۔ پہلے مسئلہ۔ وت سݨاواں۔ وت پیا آہدے اڄ غربت اتے احوال سبھے تے ویر دو لکھدی پئی او۔ بی بی آہدی میݙے وعدے دیاں میݙا چن ویرݨ تہاکوں بھل تاریخاں میݙے وعدے دیاں میݙا چن ویرݨ تہاکوں بھل تاریخاں۔ اڳلی لائن پڑھو چا۔ مقصد ہے تہاݙے کول دعا گھنݨ، تہاکوں جھڑک ݙیوݨ نہیں۔ میݙے وعدے دیاں میݙا چن ویرݨ تہاکوں بھل تاریخاں۔ تہاݙی توجہ دی خاطر۔ بڑا راضی۔ حسین دی اماں تہاݙے تے راضی۔ بی بی آہدی توڑے بھیݨ نہ سمجھے جانی اکبر او جنہاں ماݨے میں راضی او۔ انصاف تاں کر توڑے کجھ عرصہ تیکوں ویر سݙیندی۔ کیا بات ہے، میں راضی ہاں۔ رہی ہاں۔ تہاݙے ٻچے جیون۔ مظلوم دی ڳل سمجھائے میرے بزرگو بھائیو، میں پیا آہداں غریب دی 7.5 سال دی ضعیفہ دھی۔ کتنی عمر ہے؟ ٻولو۔ 7.5 سال تے ٻڈھڑی۔ بھلا تھیونے بھائی، 40 گھر اچ جݙی کلھی رہ ڳئی۔ کتنے گھر اچ؟ ٻولو۔ ہک ویݨ ہے، قصیدے توں پہلے بند ہکو پڑھوں، لیکن روح آہدا جو ہک ویݨ پڑھاں، مت ہو سڳدا ہے تہاݙی ہک ادھی ہنج ہور آ۔ کتنے گھر اچ؟ جیندی توجہ ہوندی ہے ٻولیندا ہے، جیندی نہیں ہوندی سر ہلیندا ہے۔ اللہ تہاکوں وسدا رکھے، تھوڑی جی مزید توجہ کرو۔ سارا سارا دن خیالاں بھرا نال ڳلاں کریا، رووے آکھے اکبر، اکبر جݙاں دا توں ٹرائیں، میں کوئی ایݙی غریب تھی ڳئی ہاں۔ پورے مدینے جݙیں میں بھراواں والیاں بھاݨاں آندا ݙیکھنا دن بھرا لکاؤ، بھراواں موئی آ ڳئی۔ کیا بات ہے، میں راضی ہاں۔ میں پہلے آکھیا میں راضی ہاں۔ آکھے میݙا اپݨا مقدر، بھراواں موئی پئی سݙیندی ہاں۔ سارا سارا دن اے مضمون دی ڈھیر ساری نثر کردے ہیں، لیکن روح دا کھڑا ہی جڑا نیتی کھڑا وہ ویݨ وچ سݨاواں۔ بھرا نال ہج دے جھیڑے، ہج دے جھیڑے سمجھدے وے نا چاچا؟ ہج دے جھیڑے سڄݨاں نال بندہ لیندا ہے نا۔ ہج دے جھیڑے لاویا، روویا بھرا دے نال، ہکلاں مار مار کے، رو رو کے، ویݨ ویݨ کر کے آکھیا، ویر وے۔ جلدی دا ٹر پردیس ڳیا، میݙا حال ونڈیندا کوئی نہیں۔ ویر وے، جلدی دا ٹر پردیس ڳیا، میݙا حال ونڈیندا کوئی نہیں۔ ویر وے، ودی پچھدی تیݙی شادی دی تاریخ ݙسیندا کوئی نہیں۔ ویر وے۔ الحمدللہ بھائی۔ سارا سارا دن بھرا دے نال ہجھ دے جھیڑے لاوے، ویݨ کریا، رو رو کے آکھیا، میں کسے ڳیا طعنے ݙیندیاں ہن، تیکوں اکبر چھوڑ کے ٹر ڳیا ہے۔ میاں ہݨ محمد فضل قسم معصوم اصغر وی ٹر ڳیا ہے۔ ویر وے جتھ ٹردے ٹردے جھڑ پواں، میکوں آݨ اٹھیندا کوئی نہیں۔ ویر وے۔ اللہ عبادت قبول فرماوے۔ نوکری پوری کروں، ہک مصرع قصیدے دا پڑھوں۔ اکھاں صاف کر کے صلوات پڑھو۔ کوشش کرو ہک صلوات ٻئی پڑھو چا۔ قصیدے دا حکم ہے، اوہی حکم دی تعمیل اچ۔ تے اتوں ہک ویݨ پڑھݨے، اوہی حکم دی تعمیل۔ چاچا سݨاؤں قصیدہ؟ ثمر صاحب دے لکھے قصیدے، ٹیلیفون آلا ہو میݙو ݙیکھے تے میں قصیدہ پڑھا۔ ماشکی وت والا ہے۔ رسا لاویں والا۔ رسا نہ کر۔ میں محسن نقوی دے جلسے تے ڳیا ہم، ہک قرآن ہی میݙے سر تے۔ 2 وڄے لالا میں ڳیا ہم دیگر ویلے۔ شام تھی ڳئی، رات تھی ڳئی، دھمی ویلے 3:30 وڄے گلزار شاہ آکھا، ظفر شاہ کوں آکھا، بڑا حیا کر، محمد علی دا پتر پڑھا چا۔ 14، 14 گھنٹے امام حسین دی قسم ممبر۔ ہݨ تاں ذاکراں کوں سپرنگ لڳے ودے ہوندے نے۔ امام حسین علم ہن سامݨے، حسنین ہے نا، او پڑھدا پیا حسنین قریشی، اساں اوں ویلے جائے بیٹھے۔ جیڑھی دیر باݨا، اوں ویلے تساں کون ہاوے لالا جی، جیلے میں۔ ہک صلوات پڑھو، میں تہاکوں قصیدہ سݨاواں۔ او مخدوم زمانے دا عمران دا ڄایا ہے، مخدوم زمانے دا عمران دا ڄایا ہے، مخدوم زمانے دا عمران دا ڄایا ہے، مخدوم زمانے دا۔ مل کے بولو۔ عمران دا ڄایا ہے، مخدوم زمانے۔ توجہ ہے بابا۔ مخدوم زمانے دا، عمران دا، بندیاں پیر علی دی دشمنی کریندیاں کریندیاں، قاضی صاحب پچھاں کجھ رکھی نہیں۔ قاضی صاحب، ادھر کالو۔ سݨو نا، تھوڑا سُر تے آوݨ ݙے، کوئی تھوڑا اے رل آوے، میں تھوڑا نوکری پوری دی۔ ہک بندے آکھیا، چاچا، پیر ساݙا کندھ تے چڑھ ٻہندے۔ ہٹی توں ونڄ کے سودے لے آندے۔ میں آکھیا، واہ بھائی واہ۔ میݙے کولے والا وپاری بھرا، زوار تصور، ٻئے آکھیا، میں آکھیا جی، ساݙا پیر ابلدی دیگڑی چاہ دے منہ تے رکھدا ہے، اس ویلے لہیندا ہے جیڑھے دیگڑی خالی ہوندی۔ اس آکھیا جی، تیݙی کیا بات؟ اس آکھیا، بھیڑیا کوئی توں تعریف کریں ہا۔ اوں آکھیا، ساݙے پیر جی 10 سال حجامتاں دا کم کیتا ہے۔ پیر دا کوئی ایݙا ہولا ہتھ ہئی، ضیغم بدریا، کداں کہیں بندے نوں ٹکا ہی نہیں آیا۔ نہ میرا بھائی، پیر او بݨا جیڑھا اتھی کم آوی۔ کندھ آلے تساں تاں الاؤ پئے جیڑھے ٹیک لڳے بیٹھے ہو۔ ٹیک دی سہولت موجود ہووے تے وت تے بندہ توجہ نہ کرے۔ ٻڈھڑے تے مالن تے ایݙے اقبال اے ستا پئے۔ قابو تھی میݙا پتر پچھاں سم پو۔ انہاں بزرگاں دی ہمت ہے جیڑھے اپݨے سہارے تے ٻہندن۔ ٹیک نال نہ ݙیکھسو کہیں ٻڈھڑے کوں، جتھے ݙیکھسو چھوہر ٹیک لڳا بیٹھا ہوئے۔ پلو ٹائم نال مل پاندے نے۔ نہ میرا بھائی، پیر او بݨا جیڑھا اتھی کم آوی، حشر دا ضامن ہووی۔ جتھاں جتھاں ٻیٹھے ہو، فرد ثانی میں پیا آہداں، مخدوم زمانے دا، عمرانے دا ڄایا ہے، مخدوم زمانے دا، عمرانے دا ڄایا ہے، جیکوں سرور عالم نے، جیکوں سرور عالم نے داماد بݨایا ہے، جیکوں سرور عالم مل کے بولو چا حیدری۔ شعر سݨاؤں۔ رسالت مآب غار اچ آرام فرما رہے ہن۔ توجہ ہے؟ تسیں ݙندیلیاں ݙیندے ٻیٹھے ہو تے اسیں رڄ کے آئے کھڑے۔ اللہ تہاݙی خیر کرے تے ساݙی خیر کرے۔ رسالت مآب غار اچ آرام فرما رہے ہن۔ حکم لڳا کوں، ݙانور کوں، جیندے بارے قرآن مجید اچ پوری آیت ہے۔ آرڈر ملا، جا میرا محبوب، توجہ ہے؟ ایہو شکر ہے، پاک بی بی the ترس ہے جو تہاݙے ایں جیڑھا علاقہ نا اور اتھاں خوشامدی داد کوئی نہیں۔ اللہ شالا تہاکوں ایویں ثابت قدم رکھے۔ جتھاں ذاکر دا حق بݨے اتھائیں ہے۔ حق ایویں۔ یعنی لوڑ ادھار وے، اساں مسکیناں دی تاں کنڈ تنبی ویندی ہے۔ اللہ خیر۔ جا میرا محبوب۔ غار اچ آرام فرما رہی، بوہے تے پہرا ݙے، ݙانور اپݨی جگہ چھوڑی۔ غار دے بوہے تے آیا، آ کے جالا تݨا، جالا تݨ کے پاسے نال ٻہہ ڳیا۔ جا جناب جبریل مالک دی طرفوں پیغام لے کے، وحی لے کے غار دے بوہے تے آ ݙٹھا، سامݨے جالا ہے، ارادہ کیتے جالا توڑاں، پاسے نال والی سوچ کے توڑے، میں محمد دا چوکیدار ہاں۔ لالا جی، تساں ٻلائے چا۔ سارے ٻولو حیدری۔ واہ، ہݨ ساݙا آوݨ پورا تھی ڳیا، مجلس ہی پوری تھی۔ محمد دا، چاچا جی، محمد دا چوکیدار ہاں۔ انہاں کہا، واہ بھائی چوکیدار صاحب، اپݨی صحت سنبھالو، اپݨا اسلحہ سنبھالو۔ اے ویکھ لئی تے جالا ٻیٹھے، ہوا دا جھولا وے، چوکیدار ڳیا تے اسلحہ ڳیا۔ اس آکھیا، اتنا حقیر نہ سمجھ، معرفت دی نگاہ نال ݙیکھ، میں ایں ٹائم پہرا کیڑھے لجپال دا ݙے رہیا ہاں۔ جالا توڑاں؟ اوں آکھیا، توڑاں، تیری جرات ہے؟ جرات ہی تاں توڑ۔ اوں آکھیا، ہے چھوٹا جیݙا تے ڳل وݙی کردا ہے۔ غصہ آئے، نکے سݨدے ٻیٹھے۔ اوں آکھیا، شاید تینوں پتہ نہیں، یوسف جیہے نبی نوں میں ستویں سلھ تے روکا ہے۔ اس آکھیا، او ہور مقام ہئی۔ تھوڑا جیہا ہل پو۔ اے ہور مقام ہے، جرات ہی تے توڑ۔ کوڑی کے ڄال اچ ہتھ پائے۔ بابا ساݙا پڑھدا ہوندا ہئی، جتھ ہتھ ہا اتھائیں ہتھ رک ڳئے۔ پریشان ہوئے، سوچݨ لڳے، ارادہ کیتے اپݨے مرشد دا ناں چاواں۔ آکھݨ لڳا، یا علی۔ ݙاور آہدا، انج نہیں۔ ہݨ نہ اپݨا زور ازما، میرے پیر دا ناں کیوں لیندا ہے؟ سارے ٻولو چا، ہتھ بلند کر کے حیدری۔ بسم اللہ، ہو سکا ہے، اپݨا زور ازما، میرے پیر دا ناں کیوں لیندا ہے؟ ݙاور کوڑی کے ݙیکھ کے آہدا ٻیٹھے، میکوں وتی نہ سمجھ کے دنیا دا ناز دے وچ آویں، میکوں وتی نہ سمجھ کے دنیا دا ناز دے وچ آویں، اے ٹوٹا نہیں تے دنیا زور نہ ازماویں، میں ناد علی پڑھ کے، میں ناد علی پڑھ کے، اے جال بݨایا ہے، میں ناد۔ ݙوہیں ہتھ بلند کر کے ٻول حیدری۔ بسم اللہ جی۔ حیدری۔ راضی بابا۔ شکر ہے۔ خوش کھڑا جو واتی آہدے پئے ہو۔ ݙاور تے میں ناد علی پڑھ کے، میں ناد علی پڑھ کے، میں ناد علی پڑھ کے، اے جال بݨایا ہے، میں ناد علی پڑھ کے۔ تساں یا علی کیوں نہیں آہدے؟ تہاکوں میں ݙٹھا نہیں، مل ڳئے ہو، شعر پورا پی ڳئے ہو۔ ٻولو چا حیدری۔ اصل اتھاں ہݨ چار مجلسیں پڑھݨیاں پوندیاں۔ تہاݙو، تہاݙو، اتھاں، اتھاں بندہ جیلے ول آندے نا، کوئی رہ ویندے۔ اچھا، اللہ عبادت قبول۔ اللہ ساریاں دے نیک حاجات پورے کرے۔ مجلس وچ بندہ آندے دعا دی خاطر ہے۔ محمد اور آل محمد دا صدقہ، اللہ تہاکوں ہک ہک قدم دے بدلے اجر عظیم عطا فرمائے۔ گرمیاں دا موسم ہے۔ اے پیر جی، سوہݨا لفظ جی۔ اے گرمیاں چ نا تریہہ ٻہوں لڳدی ہے، ہے نا؟ پیاس لڳدی ہے نا؟ پچھلے بھائی، پسینہ آوے، پیاس، گرمی۔ آکھا من کے ہک لفظ آکھݨا چاہنداں۔ بھیݨ امام سجاد دی پچھیا، سجاد، جݙاں تریہہ بندے تے ٻہوں زیادہ ہووے، امام سجاد علیہ السلام کول پچھیا، بندہ تسا ہووے، پیر جی، انسان کوں پاݨی نہ ملے، ڈھیر عرصہ دے او بھتریجا، ماشکی صاحب، مولا دی رضا کر، قاضی صاحب، مولا حسین دے صدقے اللہ ڈھیر رنگ لاوے۔ بندہ ٻہوں تسا ہووے، آخری ویلے انسان تے تریہہ دی وجہ توں کتنیاں کیفیتاں ہوندین، کتنی حالت ہوندی ہے۔ اے تریہہ دے درجے ہک ٻئے کولوں ودھدے ونڄن، کتنیاں حالتاں انسان تے آ ونڄن۔ امام رو کے آکھیا، چار۔ کتنیاں؟ جتنی دیر تھی ڳئی نہیں آکھا، ٻولو۔ نذر اللہ نیاز حسین۔ میں وݙا رشتہ ہے ساݙا تہاݙا امام حسین دا۔ ایویں ہے نا؟ اتھوں پہلے ساݙا ضلع مظفر گڑھ ہئی، ساݙی سنبھل وݨ توں پہلے۔ وت لیہ بکھر بݨا، بکھر پہلے میانوالی دی تحصیل ہئی۔ ہݨ وچ ہک ٻیا ضلع آندا ہے، مقصد ہے لیہ، مظفر گڑھ، وت اڳوں ملتان۔ اے ہݨ خانیوال ہے۔ تے چوتھا ضلع۔ وݙا رشتہ تاں ساݙا تہاݙا حسین آلا ہے نا۔ ہلو، میں غلط آہدا کھڑاں؟ امام حسین آلا رشتہ۔ ایں حسین والے رشتے تے منت ایہا ہک کرینداں۔ ہک دفعہ سارے ٻولو، امام سجاد کے آکھیا، تریہہ ٻہوں ودھ ونڄے، کتنیاں حالتاں ہوندیاں؟ چار۔ کتنیاں؟ بس۔ اتنا ہک میں پڑھݨا ہئی۔ بھیݨ آکھیس سجاد، او چار حالتاں ݙس جیڑھیاں انسان تے ہوندیاں۔ توں چار حالتاں ݙسیسیں، میں سڄݨاں کوں رڄ کے رو گھنساں۔ توں تسینیاں چار حالتاں ݙسیسیں، میں سڄݨاں نوں رڄ کے رو لیساں۔ امام آکھیا، ٻہوں زیادہ تریہہ ہووے، ٻہوں زیادہ تریہہ دی وجہ توں حلق نالوں، تالو نالوں زبان نہیں چھٹدی۔ بھرا اوندے ڳل اچ ٻاہیں پا کے آکھیا، ہائے میݙا چن علی اکبر۔ کیا بات ہے، شالا تہاݙے ٻچڑے دے۔ بسم اللہ کراں۔ ٻہوں پاݨی نہ ملے ڈھیر دیر، ڈھیر عرصہ، تالو نالوں زبان نہیں چھٹدی۔ بی بی کے آکھیا، ہائے میݙا چن علی اکبر۔ ہر عزادار دے قدماں تے ہتھ رکھ کے دوسرا لفظ آکھیا، سجاد، اوں کول وݙی تریہہ ہووے، ایں تریہہ کول وی اتلی تریہہ، اتلے درجے دی، ایں کول وی ڈھیر تریہہ ہووے، ݙوجھی دفعہ کیڑھی حالت ہو ویندی ہے؟ امام بھیݨ دا سر چم کے آکھیا، بھیݨ، ایں کول بندہ ڈھیر تسا ہووے نا، بندے دی اکھیں دی دید مک ویندی ہے۔ بھرا دے ڳل اچ ٻاہیں پا کے آکھیا، ہائے میݙا چن علی قاسم، توں ٻہوں تسا ہاویں، توں آہدا ہاویں، چاچا، میکوں تیݙی ݙاڑھی نہیں ݙسدی۔ شالا تہاݙے ٻچڑے جی۔ پوری ہو ڳئی نوکری۔ کتنے حالتاں؟ ݙو۔ کتنے ݙسین؟ الاؤ چا سارے۔ تھوڑا جیہا ہیوی کر، وچ منہ مائیک دے بݨاوݨا پوندے تے آواز آندے۔ تھوڑا پرے جو کیچ کرے۔ پہلی حالت کیڑھی؟ تالو نالوں زبان۔ ٹھیک ہے۔ مولا زندگی ݙے۔ اللہ برکتاں پاوے۔ پہلی حالت کیڑھی؟ تالو نالوں زبان۔ تھکے تے نہیں ٻیٹھے؟ ہیں؟ پہلی حالت تالو نالوں زبان نہ چھٹے۔ ݙوجھی اکھیں دی دید مک ونڄے۔ بھیݨ آکھیس، سجاد، ایں کول اتلا درجہ ݙس۔ امام آکھیا، تریجھا درجہ اے ہے، تریہہ دی وجہ توں منہ کھلے تاں بند نہ تھیوے، بند ہووے تاں کھلے نہیں۔ بی بی آکھیا، ہائے میݙا معصوم علی اصغر، توں ٻہوں تسا ہاویں، منہ کھلدا ہئی تاں بند نہیں تھیندا۔ شالا تہاݙے ٻچڑے جیون بھائی، مولا تہاکوں وسدا رکھے۔ آ میرے چن، زندگی ہوئی۔ کتنی حالتاں؟ پہلی حالت کیڑھی؟ حلق نالوں، تالو نالوں زبان نہ چھٹے۔ بی بی کیکوں یاد کرے ہا؟ نکا بیٹا کیکوں؟ کون ہے؟ علی اکبر۔ اکھیں دی دید امیر قاسم، منہ کھلے تے بند نہ تھیوے۔ بی بی علی اصغر کوں رووے ہا۔ آکھیا، باقر جیوی، ایں کول کوئی وݙا درجہ ہئی تاں ݙس۔ میکوں نہیں پتہ کہیں دی دھی ہے، میݙی ہکا دھی ہے۔ میݙا اپݨا ذات دا توسل شاہ جی حسین دی دھی نال ہے۔ چاہے صابر حسین شاہ پڑھدا ہوندا ہئی، بھاویں بندہ ہزار مربع بھوئیں دا مالک ہووے، دھی آلا وت ای غریب ہوندا ہے۔ جیڑھا دھی آلا ٻیٹھے میݙو ݙیکھے، آکھیا، سجاد، ایں کول وݙی تریہہ ہووے، وت کیڑھی حالت ہوندی ہے؟ امام آکھیا، چوتھا تے آخری درجہ اے ہے، پیاس دی وجہ توں جیڑھا جسم دے اتے گوشت ہے نا، اے آپے ہݙیاں نالوں چھٹ ویندا ہے۔ بھرا دے ڳل اچ ٻاہیں پا کے آکھیا، میݙو ݙیکھ، میݙا ہݙیاں نالوں ماس چھٹ ڳئے۔ سجاد، تیݙی قسم ہے، جݙاں دا چاچا ٹرا ہے، میکوں پاݨی چنڳا نہیں لڳدا۔ بس اتنی ہک مجلس۔ میں راضی ہاں، محمد دی دھی تہاݙے تے راضی ہووے۔ عید دے نین مارچ دا مہینہ ہے، اساں ڳئے شام۔ اللہ تساں ساریاں نوں شام لے ونڄے۔ میں آپ شام ڳیاں، چار مولا حسین دے ذاکر ہن۔ ذاکر تاں وت ڳالھ کتھاؤں دی ہووے سݨ کے تے وت بݨا ای ݙیندن بھئی اساں آسے تے میں آپ اللہ مین سامݨے دھی میݙی ہک ہیوے، چھی میݙے پتر ہن نکے نکے۔ میکوں ٻچیاں دی قسم، حسین دی دھی دی قید دی قسم ہے۔ میں شام ڳیاں، چار دفعہ شام والی سائیڈ the دورہ۔ ایران دے ہک عالم دی مجلس غریباں والے قبرستان میں سݨی ہے۔ عالم فارسی چ پڑھدا پئے، حسین دی دھی قید خانے چ اٹھی ٻہندی، ہکلاں مریندی، آہدی، بابا، بابا، بابا۔ بابا، شام دے لوک ٻہوں سنگ دل ہن۔ بابا، انہاں کوں یتیماں تے ترس نہیں آندا۔ جیکوں حسین دی دھی دے ݙکھ یاد ہن، او بندہ ہائے کرے۔ اے لفظ وے، میکوں حسین دی دھی دی قسم، جیڑھا میکوں کھا ڳیا وے۔ شاہ جی، ہکلاں مار مار تہاݙی ݙاݙی آکھیا، بابا، جݙاں دے کربلا اچ ٹرے ہیں نا، شام والے پاسے، بابا، رستے دے وچ نا، بابا، جیڑھا کمینہ میکوں مریندا ہے نا، بابا، ایندے ہتھ اچ ہک لوہے دی مندری ہے۔ بابا، جیندے نشان تیݙی دھی دے چہرے توں نہیں لہندے۔ بابا، میں تھک ڳئی ہاں۔ کیا بات ہے، شالا تہاݙے ٻچڑے جیون بھائی، شالا تہاݙیاں دھیاں دے پردے ہوون بھائی۔ الحمدللہ، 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 الحمدللہ۔ شالا تہاݙیاں دھیاں دے پردے ہوون بھائی۔ بسم اللہ کراں، بسم اللہ کراں۔ بس ختم ہو ڳئی نوکری جی۔ ہک دا ہک لفظ۔ ساݙے بابے ہوݨی توں تھوڑا جیہاں چاچا جی تقریباً ہم زمان ہن ذاکر۔ سائیں ظفر اس توں تھوڑا جیہا پہلے ہن، ہک ذاکر ہن حافظ عاشق حسین کیمل پور والے۔ سائیں ظفر اتھاں پڑھ ڳئے؟ اچھا، اچھا۔ پڑھ ڳئے نا؟ چاچے ہوݨی دے پڑھ ڳئے۔ اے انہاں دی ذاکری دا لفظ وے، مولا حسین دے ذاکر ٻیٹھے۔ لفظاں دی سادگی ݙیکھݨی ہے۔ ہݨ تاں مولا حسین ذاکراں کوں 14 دے صدقے شالا سدھے راہ تے چلݨ دی توفیق ݙیوے۔ جیڑھی بناوٹ کریندی نا، اوندی بخشش کوئی نہیں۔ میݙا ہک مر ونڄے، اللہ نہ کرے میݙا پتر مر ونڄے، میݙی دھی مر ونڄے، میݙا بھرا مر ونڄے، جیڑھا پھوڑی تے آ ٻہوے تے سامݨے ٻہہ کے کوڑیاں کوکڑیاں مارے، میکوں جیندیاں تے او بندہ چنڳا لڳسی؟ یا تاں وت سائیاں کوں حاضر ناظر نہ من، یا حسین دے ذکر اچ وت بناوٹ کریندے تاں بخشش کوئی نہیں ہوئی۔ ہاں، بسم اللہ کراں۔ حافظ عاشق حسین کیمل پور والے دا لفظ ہے۔ میں نیٹ تے انہاں دی مجلس سݨی ہے، چاچا او پڑھدے پئن۔ جݙاں دی بھیݨ بہائی آئس نا قید خانے چ، اے حافظ عاشق حسین دا لفظ ہے، او پڑھدے پئن، ہر روز نا قید خانے دی پچھلی کندھ آلے پاسوں آ کھڑیا، ہکل مار کے آکھیا، معصومہ، معصومہ، رت رووݨ آلا بھرا ملݨ آیا ای۔ اے لفظ وے جیڑھا میکوں کھا ڳئے۔ پچھیا، معصومہ، سارا ݙینہہ کلی ہوندی، کے ٻیٹھی کرینی؟ امیر بندہ ہوسی جیندے ہائے نہ نکلسی۔ رو کے آکھیا، اوہو کجھ ٻیٹھی کریندی آں جیڑھیاں بھیݨاں بھراواں دے حق اچ کریندیاں۔ دعا ٻیٹھی منگدی آں، شالا تیݙی رت رک پووے۔ آخری لفظ جی، جھکا کر کے تے گھٹ کے تے ساہ پورا مصرعے دا وزن ہی لڳا ڳئے۔ ہکلاں بڑیاں ماریاں نے۔ آندا ہر روز آئی، اکی نہ تے بڑیاں ہکلاں ماریاں، جواب نہیں ملے۔ ہکل مارے، معصومہ، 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 رت رووݨ والا ویر ملݨ آئے۔ کوئی جواب نہیں آیا۔ سپاہی بھڄدا امام دے کول آیا تے قیدی ٻہوں نسن، تیݙی بھیݨ ادھی رات تے تیکوں ٻہوں ہکلاں مارین۔ اللہ ڄاݨے توں کتھاں وے، چپ ہو ڳئی ہے، لڳدا ہے تیݙی بھیݨ رل کے مر ڳئی ہے۔ کیا بات ہے، شالا تہاݙے ٻچڑے جیون بھائی۔ کیا بات ہے، میں راضی ہاں، الحمدللہ۔ ونڄ موئی ہوئی بھیݨ کوں چا۔ بسم اللہ کرا جی۔ اوکھے تھی کے آئے ستویں کوٹھی چ۔ بسم اللہ۔ ہکل ماریا، معصومہ، معصومہ بھرا ملݨ آئی، معصومہ بھرا کوں رس پئی ہے۔ سپاہی آکھے، قیدی، تیݙی بھیݨ تیکوں ادھی رات تئیں ٻہوں سݙے، کوئی جواب نہیں آیا، بھیݨ مر ڳئی۔ ونڄ موئی ہوئی بھیݨ کوں چا۔ بس ایہو کجھ پڑھݨا ہے جیڑھا حکم ہے۔ موئی ہوئی بھیݨ کوں چا کے قید خانے اچ گھن آئے۔ عاصی صاحب دے نوحے دا حکم ہے، اوندی طرز تے دل منی تاں ہائے کر چھوڑے۔ لائناں سوہݨیاں نی، پہلی لائن ہی کافی ہوویسی۔ جیویں رو پئے، چا کے گھن آئے پھپھی دے سامݨے۔ چاچا، بی بی آہدی، سجاد، وت کون مر ڳئی ہے؟ ہائے کر چھوڑے، کیکوں چائی ودے؟ غریب رنے، رو کے آہدے، جیندے رووݨ توں تنگ شامی آلا، جیندے رووݨ توں تنگ شامی آلا، اوہا رووݨ والی مر ڳئی ہے۔ جیڑھی شمر دا چھڑا جھل جھل کے کر اپݨا ختم سفر ڳئی ہے۔ الحمدللہ بھائی، حسین دی دھی واسطے غریب آہدا ہے، جیندے رووݨ توں تنگ شامی آلا، اوہا رووݨ والی مر ڳئی ہے۔ جیڑھی شمر دا چھڑا جھل جھل کے کر اپݨا ختم سفر ڳئی ہے۔ یاد حسین، جتنی دیر ہو ڳئی ہے پڑھدے، ہک لفظ واسطے تہاکوں آکھم ٻولو، وت ہݨ تے نہیں آکھا۔ میں پنڈاں، تسیں پنو۔ اگر پھر سڳدا ہے، نذر اللہ نیاز حسین، جیڑھی بی بی دے میں ݙکھڑا پڑھدا ہے، پیو کوں ڈھیر پیاری ہے۔ ایں حسین دی دھی واسطے ہک سر دا پرسہ ݙے سڳدا ہے؟ بے شک ایسا ݙیویں، بے شک ایسا ݙیویں، پرسہ ضرور بݨے۔ بی بی آہدی، سجاد، ہر روز ویندا ہاویں، بھیݨ کوئی وصیت کریندی ہاوی یا کوئی نہ؟ غریب آہدے، جیڑھے ویلے ونڄاں ہا، میݙی بھیݨ قیدی ہتھاں دے نال منت کر کر کے، رو رو کے میکوں آہدی، کیڑھی ڳالھ؟ ہاں بھائی۔ رہی۔